غضب تھیا تیری شادی تھئی، جھٹ پٹ دے وچ منہ موڑی ڳئیں۔ اوندی ٻیڑی آس امیداں دی، بے درد ملاحا ٻوڑی ڳئیں۔ السلام علیکم سئیں۔ اڄ دے اس نشست دے وچ سرائیکی ولاگ دے تحت میں ہاں تہاݙا میزبان محمد رمضان شیدی۔ تے اڄ میں ہک ایسی شخصیت نال تہاݙا تعارف کراوݨا چاہنا، جیڑھے کہ کہیں تعارف دے محتاج نہیں۔ او سرائیکی شاعر وی ہن، سرائیکی ہمدردی وی رکھدن، سرائیکی زبان دے نال ہمدردی رکھدن، محبت رکھدن۔ تے انہاں اے حالیہ جیڑھا سیلاب آئے، اس دے وچ انہاں بہت سارا کم کیتا ہے۔ دعوت ݙیسوں منیر بلوچ کوں، او آون اور ساݙی نشست دا حصہ بݨن۔ بسم اللہ سئیں۔ وعلیکم السلام سر جی، خیریت سر، ٹھیک ٹھاک، تشریف رکھو سر۔ تساں سئیں اپݨا مختصر ساکوں تعارف کرا ݙیسو۔ ناں میرا سئیں منیر بلوچ ہے۔ لاڑ دے گاؤں نال تعلق ہے سئیں میرا۔ ماشاءاللہ۔ تے اڄ دے سئیں اس ساݙی نشست دے وچ تساں ساݙے ناظرین کوں پہلے پہلے کے شے سݨیندے پئے وے؟ ابتدا کریساں اللہ سوہݨے دے ناں کول ہک حمدیہ قطعہ کہ دپے دوہے تے ٹھوکراں کھاندا ہے۔ واہ۔ کنڈے تھوہے تے ٹھوکراں کھاندا ہے۔ واہ، کیا بات ہے۔ دپے دوہے تے ٹھوکراں کھاندا ہے، کنڈے تھوہے تے ٹھوکراں کھاندا ہے۔ جیڑھا اللہ دے در تے نہیں ویندا، بوہے بوہے تے ٹھوکراں کھاندا ہے۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات۔ او ایجھیں ݙکھ تاں نہیں ݙیندا، جیڑھے ݙکھڑے سہیندے نہیں۔ بے شک۔ اوندی کیتی تے راضی تھی، کݙاہیں شکوے کریندے نہیں۔ بے شک۔ او ایجھیں ݙکھ تاں نہیں ݙیندا، جیڑھے ݙکھڑے سہیندے نہیں۔ اوندی کیتی تے راضی تھی، کݙاہیں شکوے کریندے نہیں۔ بنی اسرائیل دے وانگوں ساݙے کرتوت کالے ہن، نبی دی شان دا صدقہ ساݙے چہرے وٹیندے نہیں۔ واہ، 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 کیا بات ہے، واہ۔ اساں چونکہ ڄٹ ہیں، ساݙی سرائیکی ہیں۔ بالکل، بالکل۔ ایں حوالے نال ہک ثقافتی نظم ہے کہ اے ڄٹی نماݨی، اے فصلاں دی راݨی۔ واہ۔ واہ۔ اے ڄٹی نماݨی، اے فصلاں دی راݨی۔ واہ۔ تیݙی ہر ادا، تیݙی ہر نشاݨی۔ کیا بات ہے۔ میکوں ٻہوں پسند ہے، میکوں ٻہوں پسند ہے۔ میلے جیہاں کپڑاں دے وچ گھاہ تے ونڄݨا۔ واہ۔ وݙا دل کوں بھاندم تیݙا ڳوہے کرݨا۔ ہائے، ہائے، ہائے۔ تیݙا ڳچ چھلݨا تے ول کترا کرݨا۔ واہ۔ میکوں ٻہوں پسند ہے، میکوں ٻہوں پسند ہے۔ اور بھراواں دی بھیݨ ہے تے پیو ماء دی دھی ہے۔ بھراواں دی بھیݨ ہے تے پیو ماء دی دھی ہے۔ توں چلھے دی زینت تے رحمت دا مینہ ہے۔ الا سݨ بھرا دا تیݙا سر چا کڄݨا۔ میکوں ٻہوں پسند ہے، میکوں ٻہوں پسند ہے۔ ٻہوں خوب ہے سئیں۔ اور ہیں بے پردہ پر پاک بازݨ ہے توں، ہیں بے پردہ پر پاک بازݨ ہے توں، پنج ٹائم پکی نمازݨ ہے توں، تیݙا دھمی اٹھ کے تے قرآن پڑھݨا میکوں ٻہوں پسند ہے، میکوں ٻہوں پسند ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوتھی دی جیڑھی بک آئی، ایندا میں ریویور ہاں، ملک جمشید صاحب، اسلم جعفر صاحب تے میں ناچیز وی، اساں ایندے ریویور ہیں۔ نظم سئیں چڑیا گھر دے حوالے نال ہے۔ چھیویں دی سرائیکی دی کتاب وچ آئی ہے تے سئیں ہوݨاں دے حکم تے میں کہ چڑیا گھر دی سیر جو کیتی، ونکو ونک پرندے ݙٹھے۔ واہ۔ چڑیا گھر دی سیر جو کیتی، ونکو ونک پرندے ݙٹھے۔ ݙٹھے سارے چوکھر سوہݨے، نالو نال درندے ݙٹھے۔ ہرݨی بھڄدی کُدی ݙٹھی، پنجرے چار چفیر۔ چیتا ݙٹھا، بھالو ݙٹھا، ݙٹھا ببر شیر۔ ببر شیر۔ واہ جی واہ۔ اور طوطے نچدے ڳاندے پئے ہن، باندر کیلے کھاندے پئے ہن، ساویاں پیلیاں چڑیاں وی ہن، ہاتھی ٹردے آندے پئے ہن۔ ہی ہی کر کے گھوڑا آیا، خچر دوڑا دوڑا آیا، کھمب کھنڈا کے مور جو کھڑے، مزہ ہتھوں ݙوڑا آیا۔ واہ، کیا بات۔ کھمب کھنڈا کے مور جو کھڑے، مزہ ہتھوں ݙوڑا آیا۔ فجر شام ݙوپہر نہ بھلسی، جھر جنگل تے شہر نہ بھلسی۔ منیر اساکوں مرداں توݨی، چڑیا گھر دی سیر نہ بھلسی۔ جی ہاں۔ میݙے نال کوئی مٹھیاں ڳالھیں کر، میݙے منہ دا ذائقہ کوڑا ہے۔ واہ۔ میݙے نال کوئی مٹھیاں ڳالھیں کر، میݙے منہ دا ذائقہ کوڑا ہے۔ کوئی کوشش کر متاں کھل پوواں، ٻہوں عرصے توں ہاں سوڑا ہے۔ ہائے ہائے۔ تے تس ہک ملاقات اچ نہیں مٹݨی، او درد دا سلسلہ چوڑا ہے۔ واہ۔ ہر دل دی دل اچ رہ ڳئی ہے، تیں ویندی جھا جو چھوڑا ہے۔ ہائے۔ میں سئیں ایویں چھوٹا جیہا پیغام ݙیوݨا چاہساں نوجواناں کوں، ہک قطعہ تے اوندے بعد ہک نظم۔ جی۔ کہ سر دا پٹکا سنبھال رکھا کر۔ واہ۔ سر دا پٹکا سنبھال رکھا کر۔ سر دا پٹکا سنبھال رکھا کر، نت گناہ تے ملال رکھا کر۔ بروز محشر منیر پچھ تھیسی، پیو تے ماء دا خیال رکھا کر۔ جی، جی منیر۔ اور ایویں اڳوں والدین دے حوالے نال ہک نظم ہے، خاص کر والد دے حوالے نال، کیونکہ ساݙا معاشرے چ عدم برداشت جیڑھی ہے، اس کوں روکݨ دے واسطے میں ہک پیغام ݙیندا پیاں کہ تیکوں پال کرائیں جیڑھا نئیں تھکدا، تیݙا ہک ہک ناز اٹھیندا رہے۔ واہ۔ تیکوں پال کرائیں جیڑھا نئیں تھکدا، تیݙا ہک ہک ناز اٹھیندا رہے۔ نادان ہاویں نویں ڄاݨدا توں، کیویں اوکھاں نال کمیندا رہے۔ خود رکھی کھا گزریندا رہے، تیکوں او تعلیم ݙیویندا رہے۔ ٻانہہ ٻیلی کݙݨ توں بݨ پوسیں، شودا ہر ہک رات سچیندا رہے۔ تے توں سوچ ذرا جگراتے کٹ، تیکوں اپݨا سب کجھ دان کیتس۔ واہ۔ کر خرچ جوانی کل اپݨی، تیکوں اوکھیں نال جوان کیتس۔ بے شک۔ کر خرچ جوانی کل اپݨی، تیکوں اوکھیں نال جوان کیتس۔ تے ہݨ توں جو آݨ جوان تھیئیں، اوندے ہر ارمان کوں پورا کر۔ ہݨ توں جو آݨ جوان تھیئیں، اوندے ہر ارمان کوں پورا کر۔ تیݙی خاطر زندگی ضائع کیتس، اوندے ایں نقصان کوں پورا کر۔ اور سو سوچ سچیندے بستر تے، اوندی سوچ دھیان کوں پورا کر۔ پیو کعبہ ہے ہتھیں ڈھا تاں نہیں، رب دے فرمان کوں پورا کر۔ تے نہ ڳال حیثیت اپݨی کوں، جے مکھݨ ہیں تاں گھیو بݨسیں۔ واہ۔ نہ ڳال حیثیت اپݨی کوں، جے مکھݨ ہیں تاں گھیو بݨسیں۔ کجھ سوچ ذرا اڄ پتر ہیویں، کل توں وی کہیں دا پیو بݨسیں۔ واہ۔ کجھ سوچ ذرا اڄ پتر ہیویں، کل توں وی کہیں دا پیو بݨسیں۔ تے تیݙے ناز ہئی چیندا کھل کھل کے، اوندے ناز اٹھا تیݙا حق بݨدے۔ حق بݨدے۔ تیݙے ناز ہئی چیندا کھل کھل کے، اوندے ناز اٹھا تیݙا حق بݨدے۔ تیݙے درداں تے جیڑھا تڑپدا ہئی، اوندے درد مکا تیݙا حق بݨدے۔ واہ۔ اور اوندے کولوں ٻہہ اوندا دل ماندے، اوندا حال ونڈا تیݙا حق بݨدے۔ چٹے وال خدا کوں پیارے ہن، گھن جنت کما تیݙا حق بݨدے۔ اور رب پاک دا اے فرمان ہیوی، کہیں ڳالھ تے نہ سی کیتی کر، تیݙا اے حق نہیں توں جھݨکاں ݙے، او جو آکھے جی کیتی کر۔ واہ۔ تیݙا اے حق نہیں توں جھݨکاں ݙے، او جو آکھے جی کیتی کر۔ اور ہک جیڑھا ڈیورشن آندے کہ کیا غضب تھئے تیݙی شادی تھئی، جھٹ پٹ دے وچ منہ موڑی ڳئیں۔ ہائے۔ کیا غضب تھئے تیݙی شادی تھئی، جھٹ پٹ دے وچ منہ موڑی ڳئیں۔ اوندی ٻیڑی آس امیداں دی بے درد ملاح آ ٻوڑی ڳئیں۔ تے سئے ماݨ کریندا ہئی تیں تے، اوندے سارے ماݨ تروڑی ڳئیں۔ لکھ لعنت اے جئیں پتر اتے جیڑھا ٻڈھڑے پیو کوں چھوڑی ڳئیں۔ لکھ لعنت اے جئیں سوچ اتے جیڑھا ٻڈھڑے پیو کوں چھوڑی ڳئیں۔ اڄ پیو کوں آدھیں بس بابا، ایں نہ ہوندا، اوں نہ ہوندا۔ پیو ٻاجھ منیرا کجھ وی نئیں، پیو نہ ہوندا، توں نہ ہوندا۔ واہ، واہ۔ جی ہاں منیر۔ پیو ٻاجھ منیرا کجھ وی نئیں، کیا بات۔ پیو نہ ہوندا، توں نہ ہوندا۔ اور آخری اس دنیا دی حقیقت کہ بندہ بھاویں وقت دا شاہ ہووے، پر ہک ݙینہہ جھڳیاں پٹ ویندے۔ کل نفس ذائقۃ الموت۔ بندہ بھاویں وقت دا شاہ ہووے، پر ہک ݙینہہ جھڳیاں پٹ ویندے۔ دھن دولت تے سرمایہ کل، ٻنہاں کاݨ جہان تے سٹ ویندے۔ واہ۔ کتھ بھیݨ بھرا تے ماء پیو ڳئے، ہر رشتہ ناتا کٹ ویندے۔ نت شام منیرا سوچا کر، ہک ݙینہہ زندگی دا گھٹ ویندے۔ السلام۔ بالکل۔